أرستزينا أبين أسباب من حيل بزقات أمه حدقة مكينة كلت سبات مويتهم شوعات دما غسيلهم من أسياد تقرأي قددوا التهدراوي من الملعب بمسكاب بزل على قصري هادمو كمزلو تقليزو تلقو حيل بحري أوروب أوي حبرت بقيح بحري لعلم 220 مراقب كمز حلفة قليزو سوني إسران كلتن سنة عم تخلت تشحن إسران شدشن سلامتنا يبزحهم كبرات تخطاتلتنا نيلومي استدلو زيناتات حيزنا قريبنا لنا أرساتهم سمعهم ناتهم من كالوتن زرزر كسعبي وختكاتاتلو خبرنا عدم أبين أسباب من حيل بزقات أما حدقة مكينة كلت سبات مويتهم شوعات دما وصيلهم أبين أسباب من حيل بزقات أما حدقة مكينة أبي هيوت سبن نبرتن قدعات كم زبطحة تبطبط حبيرهم اتي حدقة بعسرت شمونتا سنة شعات سبات عنا كابي كدا بعرنا بمندفرات وقعز نبرت نايقزا مكينة أمونغو أمن حيلي دركو كابي مسمر وزيا ببينتو بمصدافا يسعبو بازي دما كاب تسافرتا كلتا سبات كمو تقلو حموشتا كبيت كلتا دما فوكيس أكالاوي محسيتي أقات إمام كمزلو تقليزو كاندت أنكنايت حدقا شلالت النزمان كاليو حدقا أمرا رحان لعلمات أنت عناتن كخون كمزخال دما تقليزيو أبوانبر هو حتى زخر سماعتات كان خبر كلنا لألاونتنا نمثل رئيسه وصاننا نمخبار قالنا كان حدثي قبايلو نجيزيو من محدار تقرأي تقاطعات إيروز اللي أبوانبر هو حتى دكتور دابراتين قبرا ميكايل أبي مبل 38 عامت معالت سماعتات نمتنبال أب استدالوز نسرعات ترخيبو عن بابا دحر منبار أبزم حلالو فما الأختي زخر سماعتات أب إن خبر اللؤوان كابي كل لعلي لألاونتن مثل رئيسه وصاننا نمخبار زعتنا قال كان حدثي قبايلو دكتور دابراتين سماعتات نهزبو من نهزباوي علامة من زرعي وصنعات فلي وهبتون مسوات النتن أب تاريخ بعبي كبريز زكار مخان بمتكاس نزخون يخون عينت مسوات النتن دحريت كيبلو بقبريز الرقاقز يميلو أبتني 17 عامتات برتا وقالسي استخفلا رزين مسواتنت نسرعات درق بملاي حق من قصاو سرعتن هزباوي من محدارن كمسرت كمزخ ألون أرديو اتي أبون برق أتسيلو تناي سلام لمعاتن ديمقراسين قعزا بمقرات تقراي عبي عنوات كم زبطحان عودوكينات مصنات عليت كم استفت زملان بمقلات ازدما نهزبين أبقال قالسي مكل خالك أتو كم زقددو كليزوم أبي لعلي تقراي تعويجو نزبلو كينات نممكات نبارن حدش ولدتاتن بحبار زي هاسس تاريخ بدمم كم زحافوز قلت دكتور دابراتين بزي استغف لمسواتنت مغنيات ممع بريتوريا تفريمو نابي سلاماوي بوليتيكاوي قالسي كسقاقر كم استغالون أزخاخيرو يوخن برس ممع بريتوريا ناي مجمرتا وصيتو كان درعي تمزابلتي كساب حجينا مربتهم كم زي تملسو سرحاتي داق مهنزان حويتن أبتزدلا بركي كم زي بتحن بمسخاخار زلو زاقا مادما ببوليتيكاو زتا كم زي تفتحو أغنزيبو بتوسقي منقص فيدرال نتسمع بمفراس انتقرينا بكالنا يتأجم معرف كم زأتوها بمخصاص اتاكلل بقطباو تقطي بوتهدراوي كبابان بمتقعتي درونن تقدا كم زلا كليزو معلتي سماعتات كذكر زقبا بسماعتات استمزقبا عواتاتنا تحلو زي تفتزمو عموات نمعوات قال زأتولو معلتي كخون كم زقبا بمقلاص دما زخر سماعتات كان خبر كلنا كاب كل نلعلي للاونتنا مسل رئيسه وصاننا نمخبار زأتونا قال كان حدث لنا كبل ملقتو سازيمو من أسياد تقرأي قدود وتهدراوي ململا بمسكا بزل على قصري هادمو كم زلو تقليزو أبي ملا كل تقرأي بسفي حيزو كايد زلو قدود وتهدراوي ململان حدش أواج كتاتن سفتر فرحي نبور من قصقاس هزبيت سناخل كم زلو نبرتن مسخاخر عين انتغيسو آجانس فرانس بريس حبيروم أزي بحيل من أسياتنا معسكرات سلطنا زأتو زلو سوقمتي أبي العلي هزبي العلسنا مراوي سقات بمفتارو حيالو من أسيات كابتا كل الوزيم نابي كالوت كفلتات إثيوبيا كهدمو يقدرو كم زلون كالوت دما أبي كبابيهم كحبو يفتنو كم زلون تقليزهم نتي مسرح نمحجاز ببايتو تكلل تداليو زلو رقيق أواج وتهدراوي كتات نزخونا يقول نتم الملاز نقف ويزا السناقل سابق 25 عامت صنع مأسرتي كابو حليفو دما كبرتي كونتات مزقات أمو كساب موت زغطع حقي أكاتي يركب بتوسخي تحقي وتهدراوي من قصقاس بالوتا ጸብጸቡ ማዕከና ዜና ፍቃዶም ክሳብ ምሕዳግ ዝበጽሕ መቕጻዕቱን ሒዝሎ እዚ ድማ ኣብ መንጎ ፖለቲካዊ መሪሕነትን ነቲ ዘሕለፈ ኩናት ገና ዘይረስዕን ዘይሓወየን ህዝብን ክብ ዝበለ ስጋኣት ይፈጥር ከም ዘሎ ተንተንቲ ይሕብሩ
ዋላ እኳ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ትምልመላ ብምሉእ ፈቃደኝነት ዝካየድ ዘሎ እዩ ብምባል ነቶም ዝቐርቡ ዘለዉ ክስታትን ተነፀጎም ኣብ መሬት ዘሎ ጭቡጥ ኩነታት ግን ተጻራሪ ኮይኑ ከም ዝርከብ ነበርቲ እታ ክልልን ተንተንትን የገንዝቦ ተጣበቕቲ ሰብኣዊ መሰላትን ተንተንትን ከም ዝሕብርዎ እቲ ክልላዊ ምምሕዳር ነቲ ስጉምቲ ክወስድ ዝተገደደሉ ምክንያት ኣብ ውሽጢ እቲ ውድብ ተፈጥሪሩ ዘሎ ሰፊሕ ምክፍፋል ንምቁፅጻር ከምኡውን ኣብቶም ገና ወተሃደራዊ ወጥሪ ዘይነከየሎም ዘሰሓሕቡ ከም ወልቃይትን ራያን ዝኣመሰሉ ወሰናስን ቦታታት ዝኾነ ይኹን ሓድሽ ግጭትን ተተላዒሉ ንምክልኻል ዓሊሙ እዩ ብምባል ይገልጹ ካብቲ ግድድ ወተሃደራዊ መልመላ ንምህዳን ብርክት ዝበሉ መንእስያት ነቲ ክልል ነዊሕ ተራ ተጸቢዮም ብምድርን ብኣየርን ናብ ካልኦት ከባቢታት ኢትዮጵያ ምውፃእ ቀፂሎምሉ ከም ዘለውን እቲ ሓበሬታ ወሲኹ ኣገንዚቡሎ ኣብ ሱዳን ልዕሊ 70 ሚእታዊት ክፍተት ምወላ ኣጋጢሙ ከም ዘሎ ተገሊጹ ሱዳን ብሰንኪ ግጭት ኣብ ዓለም እቲ ዝዓበየ ቅልውላው ምዝንባል ኣጋጢሙ እናሃለወ 72 ሚእታዊት ሕፅረት ምወላ ከም ዘሎ ወኪል ላዕለዋይ ኮሚሽነር ስደተኛታት ሕቡራት ሃገራት ኣብ ሱዳን ብ21 ሰነ ገሊጻ ማሚ ሄለን ቨርኒ ኣብ ካርቱም ንሱዳን ትሪቡን ኣብ ዝሃበቶ መግለፂ ድሕሪ 3 ዓመት ኣዕናዊ ግጭት ኣስታት 9 ሚልዮን ሱዳናውያን ኣብ ውሽጢ ሃገር ተመዛቢሎም ከም ዘለዉ ጠቂሳ ቨርኒ ኣሃዝ ተመዛበልቲ ብሰንኪ ቀጻሊ ምንቅስቓሳት ቀጻሊ ከም ዝለዋወጥን ገለ ውልቀ ሰባት ናብ ዓዶም ክምለሱ ክፍትኑን ከለዉ ገለ ድማ ብተደጋጋሚ ግጭት ካብ ኮርዶፋን ዳርፉርን ሰማያዊ ኒልን ክመዛበሉ ከም ዝረኣዩ ኣመላኺታ ተወሳኺ 4.5 ሚልዮን ሱዳናውያን ከም ስደተኛታት ናብ ጎረባብቲ ሃገራት ሃዲሞም ከም ዘለዉ መረዳእታት ትካል ይምልከት ወኪል UNHCR ከም ዝጸብጸቦ ሰራዊት ሱዳን ንግዝኣታት ካርቱም ገዚራን ሰናርን ዳግም መሓዙ ኣስታት 4.5 ሚልዮን ሰባት ክምለሱ ምክንያት ኮይኑሎም ካብቶም ዝተመልሱ ሰባት ብገምጋም 1.8 ሚልዮን ናብ ካርቱምን ኦምዱርማንን ዝኣተዉ ኮይኖም 80 ሚእታዊት ኣብ ውሽጢ ሃገር ዝተመዛበሉን 20 ሚእታዊት ድማ ካብ ወፃኢ ሃገራት ዝምለሱን ዝሓቆፉ ምዃኑ ጸብጻብቲ ትካል ይረድእ ንሳ ካልኦት ዞባታት ሓድሽ ውግእን ምዝንባልን ከም ዘጋጠመን ብምግላጽ ብዓብዩ ኣብ ኮርዶፋን ሰማያዊ ኒልን ዳርፉርን ከም ዝተዋህለለን ኣብዚ እዋን እዚ ኣስታት 700,000 ተመዛበልቲ ኣብ ታዊላ ከም ዘለውን ኣረጋጊጻላ እቲ 72 ሚእታዊት ክፍተታት ምወላ ንህጹጽ ኩነታትን ሓደስቲ ማዕበል ምዝንባልን ዘድሊ ቅልጡፍ ምላሽ ኣገባባት ዕንቅፋት ኮይኑ ከም ዘሎ ኣስሚራትሎ ቨርኒ እቶም ኣዝዮም ህጹጽ ድሌታት ኣብ መላእ ዳርፉርን ኮርዶፋንን ኣብ ዝርከቡ ሓደስቲ ዞባታት ምምዝባል ህይወት ዘድሕን ምትእትታው ምዃኑን ገሊጻ እያ ሱዳን ዋላ እኳ ሕጂውን ውሽጣዊ ግጭታት ዝረኣየላ ትኾን ክሳብ ሕጂ ካብ ጎረባብቲ ሃገራት ዝመጹ ኣስታት 900,000 ስደተኛታት ኣንጊዳ ዘላ ኣፍሪቃዊት ሃገር እያ ተልእኾ ሓይሊ ባሕሪ ኤውሮጳዊ ሕብረት ብቀይሕ ባሕሪ ልዕሊ 120 መራኸብ ከም ዝሓለፋ ገሊጹ ተልእኾ ሓይሊ ባሕሪ ኤውሮጳዊ ሕብረት ASP ንጸጥታዊ ወጥሪ ኣብ ዝነገሰሉ እዋን ኣብ ወርሒ ግንቦት ጥራይ ልዕሊ 120 ንግዳዊ መራኸብ ብቀይሕ ባሕሪ ኣቢለን ኣብ ዝሓለፋሉ እዋን ሓለዋ ከም ዝገበረ ገሊጹ እቲ ተልእኾ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣህጉራዊ መስመራት ንግዲ ንምሕላውን ናጽነት ምጉዓዝ ንምርግጋጽን ዘለዎ ምክልኻላዊ ዕማም ብምግላጽ መራኸብ ውግእ ካብ የመን ንምዕራር ንዝለዓለ ሓደጋ ማያት ንዝሰግራ መራኸብ ብቐረባ ዓጀባን ምክትታልን ከም ዝገበረ ኣመልኪቱ ASP ድስ ስራሕቱ ኣካል ናይቲ ሰፊሕ ኤውሮጳዊ ጻዕርታት ድሕነት ባሕሪ ንምርግጋእን ኣብ ዓለማዊ ንግዲ ምዝንባዕ ንምክልኻልን ምዃኑ ድማ ኣስሚሩሎ እቲ ኣብ ለካቲት 2024 ዝተጀመረ ተልእኾ ንመስመራት መራኸብ ዕላማ ዝገበረ ዕጡቓት ጉጅለታት ዘስዓቡ ሓደጋታት ንምምካት ምስ ኣህጉራውያን መሻርክቲ ምውሃድ ይቕጽል ከም ዘሎ ጸብጻብ የመን ኦንላይን ይሕብር እቲ ሓይሊ ኣብዚ እዋን እዚ ካብ ብዙሓት ኣባላት ሃገራት ዝመጹ ኣህዱታት ሓይሊ ባሕሪ ሒዙ ዝንቀሳቐስ ኮይኑ ንመጻበቦ ባቢኤል መንደብን ኣብ ጥቑ ዝርከብ ማያትን ዝሽፍን ኮይኑ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ንግዳዊ ትራፊክ ተደጋጋሚ መጥቃዕቲ ከም ዘጋጠመ ጸብጻባት የገንዘቡ ቀዳማይ ሚኒስተር ብሪጣንያ ካብ ስልጣን ኮርድ ምዃኑ ኣፍሊጡ ቀዳማይ ሚኒስተር ብሪጣንያ መራሒ ሰልፊ ኢዮን ኬር ስታርመር ካብ መዝነቱ ኮርድ ምዃኑ ሎም ሶኒ 22 ሰነ 2026 ኣብ ዘውፅኦ ሃንደበታዊ መግለፂ ኣፍሊጡ ስታርመር ነዚ ካብ ስልጣን ናይ ምልቃቕ ውሳንኡ ንንጉስ ቻርልስ በኣካል ከም ዝሓበሮ ገሊጹ ኣሎ ኣብ ኣፍደገ ቤት ጽሕፈት ዳውን ስትሪት ቁፅሪ 10 ኮይኑ ኣብ ዝሃቦ መግለፂ እቲ ውሳነ ኣብ ውሽጢ ሰልፉ ካብ ዝተልዓሉ ሕቶታት ዝመፀ ምዃኑን ኣረዲዩ ሰልፍ ዕዮ ናብ ዝመፀ ሓፈሻዊ ምርጫ ንኽመርሕ ንስቡቕ ምዃኑን ዘይምዃኑን ሕቶታት ከም ዝተልዓለ ብምእማን ነቲ ሰልፈይ ዝሃቦ መልሲ ሰሚዐ ኣለኹ ብጸጋ ድማ እቕበሎ ክብል ገሊጹ እቲ ዝወሰዶ ነፍሲ ወከፍ
አቀፍ ውሳነን ሃገሩ ቀዳምነት ኣብ መሃብ ዝተሰረተ ምዃኑ ብምግላጽ ካብ መሪሕነት ሰልፊ ዕዮ ክለቅቕ ምዃኑ ድማ ብወግዒ ኣፍሊጡሎ ንኣካያዲት ኮሚቴ ሰልፊ ዕዮ NEC መደብ ግዜ ሓድሽ ምርጫ ከተውፅእ ዝሓተተ ኮይኑ ሕፁያት ንመሪሕነት ካብ 9 ሓምለ ጀሚሮም ከቕርቡ እዮም እዚ መስርሕ ምትካ መሪሕነት ቅድሚ ክረምታዊ ዕረፍቲ ባይቶ ብወግዒ ክዛዘም እዩ እዚ ሃንደበታዊ ፍጻመ እዚ ኣብ ፖለቲካ ብሪጣንያ ዓብይ ቅልውላው ፈጢሩ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ ዜናታትና ዛዚምና ሰላም